سبحان الله. صحيح بخاري جي اندر، صحيح مسلم جي اندر حديث آ، حديث جو راوي مديني واري سائين جو اصحابي حضرت سيدنا امير معاويه رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، مديني واري تاجدار فرمايو، انما انا قاسم ويعطي الله. الله ڏيندو آ، مان محمد ونڊيندو آهيان. سائين فرمائن ٿا، ولن يزال امر هذه الامة مستقيما حتي تقوم الساعة وحتي ياتي امر الله. سائين فرمائن ٿا، منهنجي امت هميشه سڌي رستي تي هوندي، سڌي راهه تي هوندي، منهنجي امت جي هڪ جماعت حق جي رستي تي قائم هوندي، تان جو قيامت قائم ٿيندي، منهنجي امت ۾ اها حالت هوندي، اها صالحن جي جماعت هوندي، جيڪي هر وقت الله جي دين جي پرچار ڪندا. چئو صلي الله عليڪ يا رسول الله.